لېكسىيىمىزنىڭ داۋامىغا قۇلاق سېلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. دۇۋى تور بېتى مۇنداق داۋاملاشتۇرىدۇ. ئۆتكەنلەردە بۇ خىزمەت گۇرۇپپىسى داۋاملىق مەزگىلسىز زورىۋاللىققا قارشى تۇرۇش خىزمەت يىغىنى ئۇيۇشتۇرغان. بۇ قېتىم مەركىزىي سىياسىي قانۇن كومىتېتىنىڭ بۇ قاتارغا كىرىشى ياكى بۇ قاتارغا قوشۇلۇپ قېلىشى يىغىننىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتۈرۈپلا قالماستىن، يەنە مەملىكەتلىك ئالىي تەپتىش، مەملىكەتلىك ئالىي سوت، قانۇن ئورگانلىرىنىڭ مەسئۇللىرى ۋە سىياسىي قانۇن كۈچىنىڭ شىنجاڭغا بىللە كېلىشى زورىۋاللارنى مۇش بىلەن باشقۇرۇش، يەنى قاتتىق باشقۇرۇش، قىلىچنى يالىڭاچلاش، يەنى قىلىچنى ئاسماندا پارقىرىتىش چاقىرىقى بۇ قېتىم شىنجاڭدا پەلەككە يامرىدى، دەيدۇ دۇۋى تور بېتى. مەسىلەن، خىتايچىدا جىڭفا لىلياڭ دەيدىكەن. ئىككىنچىسى نېمە دەيدىكەن؟ جۇڭچۈەن جىكۇڭ دەيدىكەن. بۇ مۇش بىلەن زورىۋاللارنى باشقۇرۇش. ئۈچىنچىسى لياڭجيەن تيەنشاڭ، قىلىچنى ئاسماندا پارقىرىتىش ياكى قىلىچنى پارقىرىتىش دېيىلىدىكەن. دېمەك، مۇشۇنداق چاقىرىق بىلەن بۇ قېتىمقى دۆلەت رەھبەرلىرى شىنجاڭغا كەلدى. ئەمدى شىنجاڭدا نېمە ئىش يۈز بېرىدۇ؟ دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. مېڭ جەنجۇ زورىۋاللىققا قارشى تۇرۇشنىڭ ئالدىنقى سېپىدە ئىشلەۋاتقان ئەمەلدارلار ۋە ئاممىدىن ھال سورىغاندا مۇنداق نۇتۇق سۆزلىدى: زورىۋاللارغا قارشى تۇرۇش كۈرىشىدە ئۇلۇغ بىر كۈچ خەلق ئاممىسىنىڭ ئىچىدىن كېلىدۇ. خەلقنىڭ قوللىشىنى، ھىمايە قىلىشىنى زور چەكتە قولغا كەلتۈرۈشىمىز لازىم. ئۇزۇن مۇددەتلىك ئۇرۇشنى ياخشى قىلىشىمىز لازىم. زورىۋاللىققا قارشى تۇرىدىغان پولاتتەك ئىستىھكام قۇرۇشىمىز لازىم. بىر مەيدان خەلق ئۇرۇشىنى ياخشى قىلىشىمىز لازىم. مانا بۇ سىياسىي قانۇن كومىتېتىنىڭ سېكرېتارى مېڭ جەنجۇنىڭ سۆزلىگەن نۇتقى. بۇ ۋەكىللەرنى شىنجاڭغا رەئىس شى جىنپىڭ ئەۋەتتى. باستۇرۇش، مۇقىملىقنى ساقلاش. مۇقىملىقنى ساقلاش ئۈچۈن باستۇرۇش نۆۋەتتە شى جىنپىڭ ھۆكۈمىتىنىڭ دەۋرلىك ھەرىكىتى بولۇپ قالدى. ھاكىمىيەت شۇنداق داۋاملىشامدۇ، ۋەتەندىشىم؟ ئۇيغۇرنىڭ تۇرمۇشى مۇشۇنداق باستۇرۇش ئىچىدە كېتىۋېرەمدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ رەئىس شى جىنپىڭ بىلەن ئاخىرقى مەقسىتىڭىز زادى نېمە؟ رەئىس شى جىنپىڭ ئەپەندى، ئاخىرقى مەقسىتىڭىز زادى نېمە؟